Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو مشڪرن مشڪرن جو. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو مشڪرن جو. اوئي او ڇورا او ڇورا هيڏي آ او ڇورا هيڏي ته هيڏي ته هيڏي ته هيڏي ته ڇا جي ڪري سڏ ڪيومانس سوچي وٺان. قسم سان ياد اچي ويو ته مشڪرن جو شهر ڪهڙي طرف ٿو وڃي؟ هل مان پاڻ ئي ڳولي ٿو وٺان قسم سان. مشڪرن جو شهر پهچي ويو هي به مشڪرن جو ئي ٿو لڳي. السلام عليڪم قسم سان هتي اڳ ۾ هڪڙو دڪان هوندو هو اهو ڪاڏي ويو مانکي وٺڻو آ سنگريٽ. ميٽ پهريان ٿوڙ ته ڪراء پوء سائين تيل ميٽڻ اصل ٺري پوندي. ميٽ ڪونه وٺڻو آ مونکي سنگريٽ سنگريٽ هتان جيڪو هيو اهو ڪاڏي ويو دڪان. خان مون کي ڪهڙي خبر خان ڪاٿي آ وڃي ڳولي ته سڄو شهر ٿي مشڪرن جو وڃيو. لڳي ٿو چريو آ قسم سان ٻوڙو آ هي ته پهريون مشڪرن جي ڳوٺ ۾ مشڪرو رڳو اڳتي الائي ڇا ٿيندو هن شوري جي چيو ڦاسي ويندين هاڻي جتي ڊڪ وڃ هتئون ڊڪ چوانء ٿو. ٻڪ؟ پاڻي پيئندين يا ٻڪ ۾؟ ٻڪ نه ٻوڙا، ڊڪ، ڊڪ. لڳي ٿو ائين نه مڙندو. قسم سان خرچي ڏيانس پوء ويندو. 50 گهڻو ٿي ويندو قسم سان. 10 ٿو 20 ٿو ڏيانس. هاڻي وٺ خرچي، وڃ گهر وڃ. ڇو ٿو ڏئين؟ ميٽ. نه بابا مان ڇو وٺي ڏيان وڃي پاڻ وٺ نه. نڀاڳا چنڊرا وڃ اتئون ٽر کڻ اهي تون وڃ ٽر. نه ويندو ۽ مان پاڻ ئي وڃان ٿو ڀلا قسم سان. الائي چريو الائي ڪي 20 ڏئي ويو الائي وسري ويس ڳالهه الائي ڪيئن. هل ٿي پيا عيد ٿي وئي. او دوست السلام عليڪم سلام خوش آهيو خير خدا خوش لڳو پيا خير آ عرض اهو هيو ته ڪارڊ مليو آ ته وڏي ماني ڪئي اٿن هاڻي مان آهيان هڪڙو ڄڻو 500 روپيا ته هونئن به لکرائڻا آهن هل مون سان هاڻي اتي تون مدد ڪرائي هلي. يار مان ته هلان ئي توسان پر مون کي ايٽم ته ٻڌاء ڪهڙا ڪهڙا هوندا مان توسان هلان پنهنجو وقت به زيان ڪيان پر ڪجهه حاصل به نه ٿئي. حاصل ٿيندو انشاء الله وڏا هجي ڌماڪا ٿيندا. ڌماڪا ٿيندا؟ نه با نه ڌماڪي تي مون کي ناهي هلڻو مون کي اڃا جيئڻو آ. اي ڌماڪا اهي نه ٿو چوانء هل ايٽم پڇيئي نه. ها. ايٽم اتي توکي گوشت هوندو. ها. گوشت جي ڪڙهائي هوندي. ها. ڇيلي جي ڪڙهائي. ها. وائيٽ برياني. پيس. يار گهڻو ڪجهه آ اتي ته. وري بوتل به ڏيندئي. بوتل؟ بوتل ڪهڙي ڪهڙي ڏيندا ڀلا؟ بوتل اتي پيپسي آ، مرنڊا آهي ۽ ڊيو آ. هل ڊيو ئي منهنجي لاء صحيح آ. ها صحيح آ. وري آخر ۾ هلنداسين نه ٻاهر نڪرنداسين وري وڏ ڦڏيندا وري ڪاٺي هوندي ان مان ٻوٽي ٻوٽي ڦاسائي ته وري اها به ڪڍجانء. اڇا صحيح آ. هاڻي تون هڪڙو ڪافي آ ڪن اڃا ٻه ٽي ٻيا به ڏسون. نه يار نه مان ئي ڪافي آهيان اچ ته هلون ٿا اسان پاڻ ۾ ئي. ها ڪافي آن. ها. تون به يار لڳين ٿو ٻه ٽي ڏينهن جو بکايل آن. مس ته موقعو مليو آ. ها هل پوء هاڻي سامهون بيٺا آهن هيڏي اچو هيڏي اچو هيڏي اچو هيڏي اچو. ڇاهي ڇاهي ڇاهي. ماني کائڻ هلون. اي ماني. هلو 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 ها ڀلا هلو. کٽيندو کٽيندو پنهنجو سردار کٽيندو کٽيندو. ڇا جوڙي تنهنجو سردار کٽيندو. ڇا ٿو چئي خوش ڪا ڇا؟ مري ويو تنهنجو سردار هن کي به موڪل نه ڏي. موڪليونس. سردار جيئرو آ اڃا بدلو وٺندو. سردار اسان اڃا اسان جو سردار جيئرو آ ڀلي توهان مون کي. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي مشڪرن جو مشڪرن. او ادا ڪاڏي ٿو وڃين؟ هي مون کي ته خبر پئي نه ڪاڏي ٿو وڃين؟ يار مان شهر ٿو وڃان. شهر ڪاڏي پوء به مهرباني ڪري ٻڌاء نه. سامان وٺي اچان ڪجهه يار. ڪهڙو سامان آهي مهرباني ايلاز ٿو ڪران. يار چاٻي وٺڻو آهي مون کي خبر آهي نه توکي ڇو ٻڌايان. يار مون کي ٻڌاء قرب ڪر هاڻي مهرباني ڪري. يار ڀلا ايلاز ٿو ڪرين ته ٻڌايان ٿو جليبي ٿو وٺڻ وڃان هلندين؟ Subscribe to my channel. هل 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 هل. هلي آ هلي آ مون کي پاڻ انتظار هو ڪير نه پيو هلي هلي آ هلي آ. يار مون کي ٻڌاء جليبي کارائيندي ته سهي نه. اڙي هي ته جليبي کائڻ واري ٿو سمجهي. اڙي اها جليبي نه. يار جليبي کائڻ جي شي آ نه مٺي آ اڇي آ کارائيندي ته سهي نه. يار مان کي رات جو مڇر ٿا پٽن سمهڻ نٿا ڏين سڀ آزار آ ڪٽڪو لڳو پيو آ. مڇرن کي ڇڏ ٻڌاء هاڻي هيڏو پنڌ ڪرايو ته جليبي کارائيندي ته سهي نه. اڙي ته نٿو مڙي. اڙي يار اها مان جليبي نه. ها جليبي کارائجان باقي ڪهڙي؟ يار اها جليبي يار رات جو مڇر پٽن ٿا صفا آزار ٿا ڪن اها جيڪو ٻاربي آ اها. هائين الله. يار صلاح ته ڏي شادي ڪيان يا خيرات. سڪرات توبه توبه يار موت برحق آ سڪرات کان الله بچائي. اپو هن توت مان ڦاسي آ چوانء ٿو شادي ڪيان يا خيرات توکي سڪرات ئي لڳي آ نڀاڳا اڃا شادي به نه ڪئي آ سڪرات جي ڪئي اٿئي. ڇا ٿيو آ ڀاء ڇا ٿيو آ؟ يار هن کان صلاح ٿو وٺان چوان ٿو شادي ڪيان يا خيرات هي ٿو چئي سڪرات. يار هاڻي تون ڳالهه ٻڌ. ڪهڙي ٻوڙي مان ڦاسي ويو آهيان. ٻوڙي کي ڪهڙي خبر ته شادي ڇا ٿيندي آ يا خيرات ڇا ٿيندي آ. ٻين دوستن کان نٿو پڇين. ٻوڙو آ هن کي سمجهه ۾ ڪا به ڳالهه نه ايندي. ڪمي يار چائي ٿو هي واقعي لڳي ويو نرڙ ۾. ٻئي ڪنهن کان هلي پڇنداسين. هل ته هلون ڀلا. چنڊ کڻي ڪري ڇڏيئي. هلي آ. ڇا چئو پاڻ ۾ ڇا ٿا ڳالهايو ڇا ٿا ڳالهايو. ڇڏ بابا ڇڏ.